زي دمت مدرخ إرتراويانيو دمت مدرخ بوانقوة تغرينيا سولوس عربن سمبتن بقوزات رأي إرترا كاب ساعة شمونتك ساب ساعة شارة مشت عب حتير معبل بعسرت حموشت شحن كنت 245 كيلو هرتز وي عب عسرت تشعة متر باند كمون فنوانا بساتلايت عب نايل سات لأسرع 4 ساعات بعسرت حالة شحن 678 ميجا هرتز عب بولارايزيشن فيرتيكال ديمقراسيا ولود المرقات ناب إرتراز فنو مدد راديو إرتراويانيو زي دمت مدرخ إرتراويانيو سلام زخبركم سمعت راديو مدرخ نلوم سنبت 17 طريق 2016 سرالو مدبات كنا قربت لنا لنا كسفت مدمنا بسنة ختصنحنا عدمكو بتفلما سرعني يزلنا صمنا في تأمتات هادو كنبل سنايت أنحوات كابز حلفك أدام كسابلوم السنبت اب إرتراز تخستو وين إرتراز ملكوتو زباون زبيتاون في تأمتات زقربو المدب صمنا في تأمتات اب راديو دمت مدرخ إنه يفنو زخبركم سمعتنا زي راديو دمت مدرخيو اب هاجراو جبرن بدلن زكافول زلو وجنازات انقان حزباو نقلو ان عليا منغست زصوع بامفليتات مالت ناي ملكتا ورقاتي اب حاله كبابيتات اسمرا بعسر تطر دحر مزرغحو اب كبير شاولت زركب منغستي إرترا اب لعل نبرت تا ختما زكايدوم زلو ناي تفتش كوللان كمو ناي مأسار تكبارات بزحيله ملكو يقتللو ناي زمرأيا اب صريت غودانا توافر اديتاتن ام موافر اوتوبوس عداغ حموز زسرحو اسالتن مرحت مكاينن كحتتون كاسرون يرأ خمزلو زاغيت لعل 10 سبات بطرطاره توسيدوم اب كالأ مدبر بوليس كارشيل تداغينوم هلاوم زملكو تطبطبات اتناي مأسار تكبارات غنا يقتلكم زلو اتحساسيبوم اتوم تأسيروم زلو زيغاتات اب ساعتات وغحتاني 10 طر انتاي كم استعذبون اتوم بامفليتات بخمين منقدن انتايم بزموسل سبات كم استزرقحن حبريتات نمئكاب قصال مغرفت استحوس مرمرا يكايدلهم كم زلو از حبرتم طبطبات زاغيت كابتم بزعبات غداي زخونه افلط ازيبلوم طرطرات زترخب حبريتات زيمهلاو انا طيروم اتم بخفل هاجراو دحنتن ممحداراتن كبابيتاتن انداتوافرا كسب زبيتاو نطفتات والقسبات زصاناتوان زكتاتلا ناي وايو احدوتاتون منጭ زني 10 طر سغمتن مفلاط كسرحته نغيروان كم زلو زغلط ناي قربات عزبتي ام محتامن مبزحنتهم بامفليتات كوعلا يخلاين تباهيلن زطرططرا بولق زوننا امنوسو كف غزا زلوا برينترات كمزغبان امنتاي معلخ نطفا مصنحن كصنعن تنغيروان ملاو ترديوم مزي ابز قرب زينا ب10 طر استرا مرخبيتات بمطقام اب كبابيتات عدا كريستيانين چنترون بوليتيكا علامه زلو متخخبات يكايدو خم زلو زغلص حبريتا ناب كفله هاجراو دحنت دحر ممصو نتخفلنا اكتم كبابيتات ابالاتون اب استرا مصنصان مرخبيتاتن زلطفو ابالات اريتلن سديدو طعق تفتش كوللان ككايد كم زوغخه بزمصو حبريتا كاب ابت بايتا زصنحو حق استفلي منبارو غنا زرخبو ነገር አይነበረን بزملسا زي ترخبو تفتش كوللان ودقس تسمعهم ابالات هاجراو دحنت حموشته نبرت ጻዕዳ ክርስቲያን 4 ድማ ካብ ቸንትሮ ብጥርጣር መውሕም ከም ዝወሰዱ ተፈሊጥሎ ኒ 10 ጥር ፍጻሜ መንግስቲ ኤርትራ ካብ ውሽጢ ሃገር ክነት ጎኒ ንዝብሎ ተግባራዊ ህዝባዊ ነቕሎ ልዕሊ ካልእ እዋም ዘፍእም ኮይኑ ምህላዊ ብሓያለ ወገናት ዝግለጽ ዘሎ ኣብ ክድምናን ምንሳኢድን ዝወድቁ መንግስታትን ስርዓትን ክጸርፍን ክመክርን ዝረአ ዝነበረ መንግስቲ ኤርትራ ሎምን ባዕሉ ኣብ ምግባር ባዕዳውያን ወዲኦም መሬታውን ማያውን ግዝኣትን ሓይልታት ግዳም ቀሪቡ ኣብ ሕሉፍ ተገዛእነተን ሓይልታት ይሃልኽ ምህላው በብመድረኹ እንዳተጋህደ ይመጻሎ ንህዝቢ ከየማኸረ ብኸውሊ ኣብ ውሽጣዊ ጉዳያት የመን ኢድን ምዘእትዎ ሃገራት ክደጋገፍን መሬታውን ማያውን ግዝኣት ኤርትራ ነተን ሃገራት ክቐርብን ዝመረጸ መንግስቲ ኤርትራ ካብተን ሃገራት መለዛ ተማዛዝነቱን ዝጉንዖ ገንዘባውን ንዋታውን መቕሽሹን ብሕቡእ ክቕበል ምጽንሑ ዝፍለጥ ኮይኑ بفلايتهم كان منغستات سعود عربن حبرات إمارات عربن زقبلهم حجزات كالاسم من دهابن منغستي من نبابرو حزبي نمدوغان بالعلوات أجيرو ناب هاجر زقتهم زلو 5 اندام سله أموسا يركب نايزي مرأة بعصر تغلت تقرن أقول قلت إلكتريك معروفة نفرت عصبن كالوت مدبرات تعليم نخوعل بمنغست استشمت 5 استمخلنا نداد زتعنت عباي مركب سعود عرب أول بعصب كم استراقفت زملكوت مجتاتنا
ዝኾነ ክፋል ናይቲ ዝተራገፈ ነዳዲ ናብ ማዕርፎ ነፈርቲ ዓሰብ ከየምርሐ ብምሉኡ ናብ ወደብ ባፅዕ ከም ዝጓዓዘ ኣረዲዮም ካብ መንግስታት ስዑድ ዓረብን ሕቡራት ኢማራት ዓረብን ናይ ኢድ መንግስቲ ኤርትራ ዝባፅሕ ዘሎ መለሳት ተገዛእነት ብዓይነትን ብብዝሕን ይዛይድ ከም ዘሎ ዝግለጽ ኮይኑ በተን መንግስታት ዝወሃብ ዘሎ ገንዘባዊ ሓገዝ ክፉትነት ትካላዊ ስሩዕነት ብዝተነፍጎ መንገዲ ትግበር ምህላው ይፍለጥ ኣብ ዝሓለፈ እዋን ብሕቡራት ኢማራት ዝተዋሃበ ክቡር ዝዋግአን ላንድ ክሩዘር ዝዓይነተን መካይን ናብ ኢድ መንግስቲ ኤርትራ ከም ዝኣተዋ ንሰብኣዊ ረድኤት ዝኣተወ ናይ እኽሊ ሓገዝ ካብ ኣፍ ህዝቢ ተመንጢሉ ኣብ ዱካናት ሕድሪ ከም ምንጭ ተወሳኺ ኣታዊ ይኸውን ከም ዘሎ ከምኡን ብነፃ ከም ሓገዝ ተዋሃበ ጋዝን ነዳድን ብልዑል ዋጋን ህዝቢ ክሽየጥን ናብ ጎረባብታ ሃገራት ከመርሕን ይርአ ምህላው ናይ ቀረባ ኣብነታት እዮም ብተወሳኺ ካብ ወደብ ዓሰብ ብዝብገሳ ነፈርቲ ኩናት ስዑድ ዓረብ ኣብ ልዕሊ መሬት የመን ዝካየድ ደብዳባት ይቐፅል ምህላው ይግለጽ ኣሎ ብመሰረት ሓበሬታ ምንጭታትና ኣብ ሰዓታት ለይቲ ናይ 10 ጥሪ ሓያለ ነፈርቲ ኩናት ስዑድያ ካብቲ ማዕርፎ ነፈርቲ እናተበገሳን ናብኡ እንዳተመልሳን ኣሳት 13 ደብዳባት ኣብ መሬት የመን ከም ዘቃንዓ ክፍለጥ ተኻኢሉ ኣብዚ ኣብ እዋን ለይቲ ካብ ኤርትራ ተበጊሱ ዝተገብረ ደብዳብ ሽያራ ተባሂሉ ዝፍለጥ ሆስፒታል ሙሉእ ብምሉእ ከም እተደምሰሰ ሕሙማትን ሰራሕተኛታትን ዝርከብዎም ሰባት ከም ዝተቆትሉን ተፈሊጡ መንግስቲ ኤርትራ ኣብ ጉዳይ የመን ዝኽተሎ ዘሎ መንገዲ ከቢድ የመናዊ ጽልኣት ኣብ ልዕሊ ህዝብን ሃገርን ኤርትራ ክሰምር ገይሩ ምህላው እዚ ድማ ኣብ መጻኢ ዝምድናት ህዝብታት ክልቲአን ሃገራት ዝተሓላለኸ ኩነት ክፈጥር ልዑል ተኽእሎ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ ገደብ መስርሕ ምቕያር ወረቐት ናይ ባጤራ ናቕፋ ካብ ዘበቅዕ ካልኣይ ሰሙኑ ሒዙሉ ኣብ ዘሎ እዋን ገንዘባዊ ትሕዞ ህዝቢ ምስቲ ናይ ቀረባ ጥፍሽና ገጢምዎን ዝርከቡን ዘይትንከፍ ዋጋታት ወኒኑ ዘሎ ዕዳጋታት ተደሚሩ ቅድሚ ሕጂ ተመዝጊቡ ዘይፈልጥ ቁጠባዊ ሕንፍሽፍሽ ይርአ ምህላው ወኪላት ድምፂ መድረክ ካብ ውሽጢ ሃገር ሓቢሮም ህዝቢ ብኢዱ ዝጸንሐ ገንዘብ ክረክብ ተነጊርዎ ክሳብ ሕጂ በተን ከም መለሳ ዝተዋሃብኦ 20 ወይ 10,000 ናቕፋት ሰለ ይብል ከም ዘሎ ዘመልክቱ እቶም ወኪላት ናር ዋጋታት ከም ልማዱ ይዓርግ ቀረብ ሃለክቲ ነገራት ድማ መመሊሱ ይስዑ ብምህላው ህዝቢ ኣብ መዋጥር ከም ዝርከባ ተሓሳሲቦም ኩልንትናው ንጥፈታት 6 ዞባታት ደስኪሉ ምህላው ዘመልክቱ እቶም ወኪላት ናይ ምሽማት ዓቕሚ ዜጋታት ባይታ ዘቢጡ ከይኣክል ንትኹልን ዝሕንበብ ዘሎ ናሃር ዋጋታት ወዲኡ ንዝጸንሐ መነባብሮ ልዕሊ ካልእ እዋን ኣብ ኢስቡ ከም ዝርከብ ኣፍሊጦም ህዝቢ ዘለዎን ናዋለደ ከባቢኡ ካብ ዝርከባ ዱካናት እንዳተለቀሐ ይሳለ ከም ዘሎ ዝሓበሩ ናይ ዓይኒ መሰኻኽር ብፍላይ ኣብ ከምዚ ከም መርዓ ዝኣመሰሉ ውራያት ብብዝሒ ዝረኣየሉ ወርሒ ጥሪ መደባት ዝበዝሓ ስድራ ቤታት ክሰናኸልን ብጸገም ክሓልፍን ይርአ ምህላው ኣተሓሳሲቦም መርዓ ዝምድቡ ዜጋታት ውራይ ከም ዘለዎም ዝምስክሩ 3 ሰባት ሒዞም ናብ መምሕዳራት ከባቢኦም ክቐርቡን ንውራዮም ዘድልዮም ሃለኽቲ ነገራት ብዝርዝር ከስፍሩን ግዴታ ኮይኑ ምህላው ካብ መምሕዳሮምን ናይ ደገፍ ወረቐት ምስ ረኸቡ ጥራይ ድማ ናብ ባንኪ ብምኻድ ክጸባጸቡ ከም ዝኽእሉ እዩ ዝግለጽ ዘሎ ህግደፍ ነቲ ብቁጠባዊ ግስጋሴን ውዱን መምሕዳርን ክምዘን ዝግባእ ርዝነት ሃገራዊ ባጤራን መጠን ሸርፍን ብመንገድቲ ኣብ ጸቢብ ቁጠባዊ ወፍሪ ዝርከብ መሓውሩ ንግዳዊ ኮርፖሬሽን ቀይሕ ባሕሪ ማለት ባዶ 9 ቀሊሱ ዋጋታት ናይ ዶላር ክስልዕን ዓጸፉ ከጉድልን ይርአ ከም ዘሎ ዝግለጽ ኮይኑ እዚ ካይዳ ብዘይነታዊ ዘቕባብ ባጤራ ዕዳጋ ዘምጽእ ካልእ መለሳ የለን ህግደፍ መጠን ሸርፊ ኣብ ባንክታት ናይ $1 10.1 ናቕፋ ኣብ ጸሊም ዕዳጋታት ድማ እቲ መጠን ሸርፊ 1.20.8 ንምጉዳል ይጽዕት ከም ዘሎ ዝሕብሩ ጸብጻባት ብፍላይ ኣብ ጸሊም ዕዳጋን ዘሎ መጠን ሸርፊ ንምቁጽጣር ቀጽሪ ናይቶም ኣብቲ ዕዳጋ ዘዋፍሮም ኣሽረፍትን ሓወልትን ይዛይድ ከም ዘሎ ኣረድዩ ብኻልእ ወገንቶም ብምኽዛን ወልቃዊ ገንዘብ ዝፍለጡ ሓለፍቲ ናይቲ ስርዓት ብፍላይ ድማ ሓጎስ ገብሪ ህይወት ክሻ ተኽለ ማንጁስ ኣብርሃም ኢሳያስ ኣብ ዘቐረባ እዋን ድማ የማነ ገብረኣብ ኣብ ግዳም ዝርከብ ገንዘባዊ ትሕዝቶኦም ብደረጃ ኣፍሪቃ መራሕቲ እውን ክወዳደር ከሎ ኣዝዩ ልዑል ምህላው ተፈሊጡሎ ኣብቲ ኣብ ከተማ ከረን ዝርከብ ብክፍለ ሃገራዊ ድሕነት ዝመሓደር ቤት ማእሰርቲ ፎርቶ ተኣሲሩ ዝነበረ መሐመድ በይን ዓብደላ ዝተባሃለ ዜጋ ኣብ እዋን መርመራ እናተገርፈን ከሎ ህይወት ከም ዝሓለፈት ወኪልና ካብቲ ከባቢ ረዲኡ እቲ ኣብ ጎረቤት ሃገር ሱዳን ምዝነጥፉ ናይ ለውጢ ሓይልታት ትራኸብን ሓበሬታታት ተቐርብን ነርካ ብዝብል መርትዖ ኣልቦ ጠቐነ ተኣሲሩ ዝጸንሐ ነባር ሓጋዝ ዝኾነ ግዳይ ኣብ ሰዓታት ለይቲ ብመርመርቱ እናተገርፈን ብኤሌክትሪክ ቆርበቱ እንዳተለብለበን ከሎ ህይወቱ ከም ዝሰኣነ ሬስኡ ከም ተራ ንብረት ኣብ ቃሬዛ ብጨርቂ ተጠቕሊሉ ድማ ንስድርኡ ከም ዝተረከበ ክፍለጥ ተኻኢሉሎ ንኣሳት ሓደ ወርሒ ብዘይምኾነ ይጥርጠራ ተኣሲሩ ከገረፍ ዝጸንሐ እሞ ብ10 ጥሪ ህይወቱ ዝሰኣነ መሐመድ በይን ዓብደላ መነባብሩኡ ብንግዲ ዘካይድ ተራ ዜጋ ከም ዝነበረ እዩ ዝሕበር ስድራ ትግዳይ ሬሳ ውዶም ቅድሚ ምቕባሮም ኣካላቱ ኣብ ዝዳሰስሉ ጠንቅሞቱ ቀጻሊ መሃረብትን ቃጸሎ ኤሌክትሪክን ምዃኑ ከም ዝተገንዘቡ ዘመልከቱ ወኪልና ኣብ ቅትለቱ ኢድ ዝነበሮም መርመርቲ ቤት ማእሰርቲ ንጠንቅሞት ትግዳይ ኣመልኪቶም ነቶም ስድራ ዝሃቦ ሓበሬታ ግን ድንገታዊ ሕማም ዝብል መንባሩ ኣጋሊጾም
أبزوب عن سبب بحفش أب كتما كرن دما بفلاي بن إسان يخون جزيف ترتارا نايز أستور نبر تقطري أوشت إذا أفارق نازل لنا ورحت الري إيزايد كم زلو إذا حبرت أبتابات نفسه كف علة انت وحدا كلتا نبرتي بترتار نام مأسر تخداقون ومرأي لومد كوينو مهلاو يقلت منقسي إرترا بفلاي أبلعنا نبرت زوباتات قاش باركان عن سبان آخري روزولو نايمت نتان كولالان وفري معرخن دي بيتا أبوي في حق أطباهم مربب زنطفون بتزامادي نايمت لاو عقم زلوان كفال حبرتسب تنزوباتات ساقي مهلاو زنت أركم تخونيو زنقر زلو بو حبرات إمارات عرب استوهبه ناي مهدر تمرت عدل زساتف تمهارون من نتقرس تخايدة مسرح أو وجنن أدلون تسرت منبارو وكيلنا كابزبا ماكل حبيرو مسرح ممرات سن تمهارو كالاي أحمد كوليج ماي نفحن مبال 10 تخل زودو تمهارو وارساي كالون ناي 20 شوعاتن زوريان بمكتات 76 تمهارو زساتف وزلو عدل سبي سبكات زسألون وجناوك قدام النزعب لهم منبارو نزي عقبنت حال ولد تمهارو كم أبنت بمتقاس وكيلنا رديوم قال ولدين وكيلنا أبزهبو حبريتا عدلات مهدرة تمرت هاجرنا أب تحت أيدي كابزات وعمتات تؤتيركم زل بمزخخر إذا حجوا بحبرات إمارات عرب استرخبة نقص عدلون بتتسأني حلم ددرو إجامتهم سبزلهم دك العلوز زخونون تمهارو خوين مهلاو أرديوم كمنيستر تمرتي أتو سمرر رؤسهم جميركا أب تكالات تمرت زلو كلهم حلفتي ناي مهدرة تمرت عدل أب استرخبة الأوان نأزمادو من دك أخبابي أمن كم زهو زفلت كوينو قدم حجيني إمارات زخدمو حجي إيدهم هيبهم زلو تمهارو كلهم ناي محلفنات بزينبارهم قاليهم دك حلفتن أزما ستاف بيت صفت بريزيدنت مخانم يفلت عدلا بتودادارنت كوننتن كمزن قبو كم زخونه زخاخرتم ولدي إذا حق أزغن أبتي عدلات هزبن هاجرن حاليهو زلو ججله هقدف كركب زت أقم سلا زخونه عدلات زبزح حفاش ناب حدا تأبيب كورنع كترنا في الرئم هلاو أسميرو ملو أبت منقسي إرترا أنت أنيحن مت أنت أب مماريت كوميشن سواء مسألة زكايزو زلو زمتتاز تحققو زلو وحدة زيقاتات أبلع الحزبهم عبين تاريخهم قبن يفتقهم هلاهم كجنزبو خمس قبا نلوت أزق على سازنك أساسا بوليتيكان حالتات هاجرنا قليتن أبت بحثوت مسكيركات أقم هاجرن حزبن نمقداد زتعات لزلو زمته إيدكام حواس كاب هاجراوت المدفليها كرأ خمزي كون زت حساسباتن حالتات نقصن تأبيبن ربحهم كيتنكفو ما بزخبير حات أزكافو لزلو دك هاجر بزوعلو زلو قبن كحتوتو خمس خونو أجنزيبن منقستي إرترا أبي هاجرات زركبو إرترا سدتنياتا زسددو مخنات سنت مسل زيكونا قطبا ودفئيس مخانو قدود وتهدراو عسكرنا مزمزا نتقبل بات كم زيلا عمتن قستن أبلع لزيقاتات كورت ترائم تسميعن كم زي فلق زبلن كالوت نتبتاتن زحزل قطعي بمنقدي إمباستاتن محبركوماتن زرقحو بإرتراوان سدتنياتات كملأن ناي مسكرنا حبتهم سدتنياتات كوسخن أم إماني تسعد كم زلو يفلت قال أم مملأ زقطعنا متحف زرزراو مسكرناتن زكافو لزلو زيقاتات أقدمو ما باقرهم لزلو قهاس محدارا كم مسرتاو تنق سدوتهم مخانو أملكيتهم أبسفلي هاجرات معراب تعاقبهم زلو خونو كلو زبز حقناتهم هاجراو مننات مالت باسبورت تخي حسكا كتنبرلنن كتسرحلنن أبزيف كل هاجرات أعرابن زركبو بإمباستاتهم مفررها زنبهم زلو إرترانكم زخونيو تفليت زلو أب هاجرات معراب زركبو قلو وحدا دقف تقدف علامة زقوانا وزمته نتقام هاجر كم زخونه زأمون ورتات كنزحون تصفاتات كعرقون جزيا وقابل تسلي علوم يسرحو كم زلو وزقلت كوينو نلوت إزتعتها زلو معكنا زيناتن مرببات حبريتان نحق أنيا مننتن تلقون توم حاسوسات هاللين نسمز سدتنياتات نايتن عاقبينهم أنزلو هاجراتون حبريتا أم ملقات جميرون أنزلوات عري بزحيا لما الكعو كدف قالو خمس قبا قتالت أوعيتاتي قربالو زبزحتهم أب هاجرات معراب كوينهم أبزت أبيب زمته هقدف زكافول زلو كرمنات أنات كاب هاجر زوات خمس خونو زهبو زلو مسكرنا دما أب جنزابيتي كابشن تشعة ميتين تسعان حدا ندحر أب إرترا استفت أما سبقا قسا زات نعزلو مرمار كوميشن زقاتو خمزي كونو يزقل زلو إذا بحثت كسنة تدلي زلو قطعي علامو خمت منقستي إرترا زبلون هاجرن هزبن كاب سدرع قدان مقلقات زيكونا أهجراو محبر سب عالم بحافشة ببايتو سبقا مسلات ودو حبرات هاجرات دما بفلاي نجبنات بريزيدنت إسياسن سعبتن مسكار تنتيرو كاب زلو تمدون مهدام كم زخونة ززها خرا بوليتيكان حالتات أبسد زركب زيغا نزح حق زحيزو منقستي إرترا جمير وزلو زمتن خعوت أبز مسروح متقوتاتات كي شكع تمحتينن مزي أبزك أرب زينا إمباسي إرترا أب كينيا أم فررها مسدعان بزوافرهم محاورات غيرو أب كتما نيروبي زركبو إرترا سدتنياتات نتبناي بحصوت أما ساخرونا زمت منقستي إرترا خساتفو يتعر كم زلو منشتاتنا كابتا ختما قالحهم بمسارة حبريتا منشتاتنا أب كينيا تزمت خمتس تمدبس لزي تعوتن
ገለ ተደናገጽን ሕሉፍ ተማእዛዝነት ህግደፍ ዘለዎም ገዲፍካ ዝበዝሕ ስደተኛ ካብቲ መደብ ኢዱ ስለዝሰሓበን ኤምባሲ ኤርትራ ኣዝዮም ሕሱራት ኣማራጺታት ክወስድን ስደተኛታት ናብ ዝእክቡሉን ዝነብሩሉን ዝንቀሳቐሱሉን ከባቢታት ሃሱሳት እንዳሰደደ ኣብዚ እዋን ዘመተ ዘይተኻፈለ ዜጋ ካብ ኤምባሲ ዝኾነ ዜግነታዊ ኣገልግሎት ከም ዘይረክብ ከፈራርህ ጀሚሩሎ ብፍላይ ኣብቲ ብቻይሮር ዝፍለጥ ኤርትራውያን ስደተኛታት ብብዝሒ ዝጥቀሙሉ መንበር ቀጥሪ ማዕጾ እንዳኳሕኳሕካን ዕላምኦም ንኻሊኦም ዝተባሃሉ ማሕበራዊ ምትእኽኻባት እንዳሰርዓካን ስደተኛታት ብምእካብ እቲ ብሓሶት ክትምስክር ዝልምነካ ኣጥዕታት ንኽምላእ ይህለ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉሎ ኣብ ከተማ ናይሮቢ ንእትርከብ ቤተ ክርስቲያን ዘመሓደሩ መራሕቲ ሃይማኖት ዕላምኡ ናይ ማሕበረኮም ሓዳስ ማእከል ንምኽፋት ዝኽእል ምይጥ ስለ ዘሎ ንሰንበት 10 ጥሪ ኣብ ቀጽሪ ቻይሮድ ኣብ ዘሎ ኣዳራሽ ርክብ ከም ዘሎ ነቶም ንጸሎት ዝመጹ ስደተኛታት ክሕብሩ ካብ ኤምባሲ ኤርትራ ትእዛዝ ከም ዝመጾም ዘመልክቱ ጸብጻባት ብዛዕባ ሰናይ ተግባር ክመያየጡ ዝመጹ ዜጋታት ግን እቲ ኣኼባ ንኻልእ ዕላማ ምንባሩ ሻቡ ከም ዝተረድኦም ኣፍሊጦም ካብ ቀንዲ ወደብቲ ትፍጻማ ኣካየዲ ስራሕ ቆንስል ኤምባሲ ኤርትራ ኣብቲ ሃገር ኣቶ ደሳለ ተኽልኣብ ከም ዝኾነ ነቲ ዕላምኡ ተመስጢሩ ዝተወደበ ሞ ሻቡ ዝተኸሽሐ ኣኼባ ክመርሑ ዝተመዘዙ ድማ ኣቶ ስቲፋኖስ ተስፋይ ሸሊሕ ንኣቶ መሓረ ተስፋይ ዮሃንስ ኣንበጣ ንምንባሮም ክርዳእ እንከሎ ኣብ ሃገረይ መሰለይ ተጋሂሱ ኢሉ ንመንግስቲ ኬንያ ብምእማን ኣብቲ ሃገር ተዓቂቡ ዝነብር ቀንዲ ተሓጋጋዚ ኤምባሲ ኤርትራ ኣቶ ዳዊት ተድላ ድማ ሰባት ነቲ ኣኼባ ክሳተፎን ተዘይተሳቲፎም ድማ ጸገም ክወርዶም ምዃኑ ኣብ ምፍርራህ ተዋፊሩ ይርከብ በቲ ዝተመስጠረ ጻውዒ ተገርሂም ዝመጡ ዜጋታት ካብ 50 ዘይበዝሑ ምንባሮም ዘገንዘቡ ምንጭታትና ዕላማ ናይ ኣኼባ ምስ ተረድኦም ነቲ ዘመተ ዘለዎም ተቃውሞ ከስምዑን ኣብ ልዕሊ ሃገሮምን ህዝቦምን ብሓሶብት ከይምስክሩ ብግህዶ ክገልጹን ከም ዝተረኣየ ኣነጢሮም ብፍላይ ሓንቲ ዜጋ በቲ ኩነታት ኣዝያ ነዲራ መቕርባን ኣባላት ስድራ ቤታን ሃይማኖታዊ ተኸታልነቶም ተጋሂሱን ከም ገበን ተወሲዱን ክሳብ ዛ ሰዓት እዚኣ ኣብ ማእሰርቲ እንዳበለዩ ነቲ ናይ ሓሶት ቅጥዒ ኢዳ ከም ዘይተንብረሉ ብትብዓት ተዛሪባ ኣብቲ ርክብ ካብ ዝተሳተፉ ዜጋታት 4 ሰባት ጥራይ ነቲ ቅጥዒ መሊኦም ክታሞም ከም ዝሃቡ ዝበዝሕ ካብቲ ተሳታፋይ ነቲ ቅጥዒ ናይ ምምላእ ባህጊ ከም ዘይብሉ ዝተነጸረሎም ሰራዕቲ እቲ መደብ ድማ ውድቆቶም ንምኽዋል እንተደሊኹም ድሕሪ 4 መዓልቲ መሊእኩም ከተምጽኦ ትኽእሉ ኢኹም ዝብል ናይ ህድማ መግለጽ ብምሃብ ነቲ ቅጥዒ ክዕድልዎ ከም ዝተረኣዩ ተፈሊጡሎ መንግስቲ ኤርትራ ኩልንትናዊ ምሕደርኡ ጥፉፍን ካብ ቀጻሊ ቁጥጥርን ዘይርሕቕን ከም ዝኾነ ንምምሳል ዘካየዶም ወቕታውያን ተዋስኦታት ይቕጽል ኣሎ ብመንገዲ ቤት ጽሕፈት ጠቕላሊ ኦዲተር ኣብ ምዝዛም ነፍሲ ወከፍ ዓመት ኣበየ ዞባታት ሃገርና ኣብ ልዕሊ ዝርከባ ትካላት መንግስቲ ዝካየድ ገንዘባውን ንዋታውን ምጽርራይ ቀንዲ ዕላምኡ ንጽህና ምሕደራ ንምውሓዝ ዘይኮነ ኣብተን ትካላት ብደረጃ ሓላፍነት ክሰርሑ ንዝጸንሑ ሰበስልጣን እንዳዋጠርካን ህዝቢ ንዝፈልጦ ጌጋታቶም ከም ቅድመ ኩነት ምፍርራህን እንዳተጠቀምካን ኣብ ስክፍታት ዝተነድቀ ሕሉፍ ተማእዛዝነቶም ሰበስልጣን ንምርግጋጽ በቲ ሓደ ወገን ክድስክሉ ክእለዩ ከምኡውን ክሕየሩ ስለተደልየ ጌጋታት ክህልሎምን ንዝጸንሐ ገለ ካልኦት ሓለፍቲ ድማ ኣብ ልዕሊኦም ንዝውሰድ ስጉምቲ ምዃኑ ንምግባር ዝዓለመ ምዃኑ ዝግለጽ ብተዛማዲ ስፍሕ ዝበለ ቁጠባዊ ንጥፈታት ኣብ ዝውንና ዞባታት ሃገርና እዚ ፀወታታት ኦዲት ቀጻሊ ክስተት ከም ዝኾነ ብፍላይ ኣብ ዞባ ጋሽ ባርካ ተጠርኒፈን ናይ ዝርከባ ንኡሳን ዞባታት ኣመሓደርቲ ኣብ ምዝዛም ነፍሲ ወከፍ ዓመት ኣብ ቀጻሊ ወጥሪ ክሽሞም ምርኣይ ልሙድ ከም ዝኾነዮም ምንጭታትና ዝሕብሩ ኣብ ዞባ ጋሽ ባርካ ምስ ዘሎ ርሒብ ንግዳውን ሕርሻውን ንጥፈታት ዝባይትኡ ብዝሒ ሃብታማት ርክባት ማሕበራዊ ኣገልግሎት ዞባ ምስ ብላዕን ጉቦን ዝተዛመደ ከም ዝኾነ ዘመልከቱ ምንጭታትና ኣመሓደርቲ እቲ ዞባ ኣብ ገዚፍ ብልሽውና ከኣትው ልዑል ጽልዋ ከም ዘሎ የረድኡ ኣብ ቤት ጽሕፈት ጠቕላሊ ኦዲተር ሰላእኩ ኣባላት ናይ ምምሕዳር ንኡስ ዞባ ኣኡርደት በፂሖም ሕሳብ ዓመታዊ ባጀት ከወራርዱ ኣብ ዝፈተንሉ ምስቲ ምስ ሃብታማት ታንኡስ ዞባ ኣብ ምጥቃም ዝዓሰለ ድልዱል ዝምድና መስሪቶም ዘሎ ኣመሓደርቲ ናብ ምጉርፋት ዝበረኸ ዘይምስምማዕ ስለ ዝተኸስተ እቶም ናይ ኦዲት ኣባላት ስርሖም ከየጻፉፉ ናብ ኣስመራ ምምላሶም ክፍለጥ ተኻኢሉሎ እዚ ዓይነት ተርእዮ ኣብ ካልኦት ንኡሳን ዞባታት ጋሽ ባርካ ዓንሰባን ደቡብን ብቐጻሊ ከም ዝርአ ዝግለጽ ኮይኑ ህዝባዊ ጸጋታት ተሓታትነት ብዘለዎ ኣካይዳን መንገድን ኣብ ረብሓ ህዝቢ ክውዕል ዕለታዊ ንጥፈታት መንግስቲ ቁኑዕነት ክረጋገጽ ከምኡ ድማ ብከላ ፊዚካላዊ ምሕደራ ክቕየድ ኣብ ምስራሕ ክጽዕር ዝግብኦ ቤት ጽሕፈት ጠቕላሊ ኦዲተር ዕማሙ ጸቢብ ፖለቲካዊ ተልእኮ ህግደፍ ኣብ ምዕዋጥ ጥራይ ተሓፂሩ ምህላው ይፍለጥ ለውጢ ብዝበሃጉ ኣባላት ሓይልታት ምክልኻልን ላዕለዎት ሰበስልጣን ብ21 ጥሪ 2013 ኣብ ቀጽሪ ሚኒስትር ዜና ድሕሪ ዝተኻየደ ፈተነ መንግስቲ ኤርትራ ነቲ ጉዳይ ኣመኽንዩ ኣልሚሙ ካብ ዝኣሰሮም ዜጋታት ሓደ ዝኾነ ገዲም ተጋዳላይ ኣሮን ታደሰ ኣማሒሩ እንከሎ ህይወቱ ከም ዝሰኣነ ይግለጽ ኣሎ ድሕሪ እቲ ብስርሒት ፎርቶ ዝጥቀስ ኣጋጣሚ ብኣማይ ዝቁጸሩ ሓለፍትን ተራ መንግስትን ከም ዝተመቕሑ ዝዝከር ኮይኑ ገዲም ተጋዳላይ ኣሮን ታደሰ ምስቶም ኣብ ጽባሕ ናይቲ ስርሒ ዝተኣስሩ ዜጋታት መንባሩ ክፍለጥ ተኻኢሉሎ ኣቦ ኣቶ ታደሰ ዝርከቦም ሙሉእ ስድራ ቤቱ ተጋደልቲ ዝነበሩ ተጋዳላይ ኣሮን ታደሰ
ድሕሪ መስዋዕቱ ናይ ሓርበኝነት ግቡእ ተኸሊእዎ ኣብ መበቆላዊ ዓዲ ተኽላይ ከም ዝተቐብረ ጸብጻባት ሓቢሮም ድሕሪ እቲ ስርሒት ተቐይዶም ዛጊድ ኣብ ዘይተነፀረ ማእከላት ን3 ዓመት ተዳጊኖም ዝርከቡ ዜጋታት ንህላዊኦምን ኩነታቶምን ብዝምልከት ዝኾነ ሓበሬታ ከም ዘየለ ዝበዝሑ ካብኣቶም ግና ቀጻልን መግረፍትን ሕሱም ኣተሓሕዛን ብዝጠንቁ ጥዕኖም ኣብ ሓደጋ ከም ዝርከብ እዮም ምንጭታትና ዝሕብሩ ድሕሪ እቲ ስርዓት ንምቕያርን ፖለቲካዊ ለውጢ ንምንጋስን ዝተመደበ እሞ ዘይተዓወተ ስርሒት ሓላፊ ውድባዊ ጉዳያት ኣቶ ዓብደላ ጃብር ሚኒስትሪ ጸዓትን ማዕድንን ኣቶ ኣሕመድ ሓጅ ዓልን ኣመሓዳሪ ዞባ ደቡብ ኣቶ ሙስጠፋ ኑር ሕሴን ኣብ ቀረባ እዋን ሕክምናዊ ረድኤት ኣብ ትሕቲ ጽኑዕ ሓለዋ ኣባላት ጸጥታ ናብ ሆስፒታል ኦሮታ ክበጽሑ ከም ዝተረኣዩ ይዝከር ኣዛዚ ስርሒት ዞባ ደቡብ ሜጀር ጀነራል ዑመር ጠዊሉን ኣብ ዝርከቦ ቤት ማእሰርቶም ብሕማም ከም ዝሳቐ ዝፍለጥ ኮይኑ ብእዋኑ ትሑት ሕክምናዊ ኣገልግሎት ከም ዝግበረሉ ይግለጽ መንግስቲ ኤርትራ ነቲ ናብ ዓወት ዘብቅዕ ስርሒት ፎርቶ ግዜ ዝጽበየሎም ንዝነበረ ብኣማይ ዝቕጸሩ ላዕለዎትን ማእከሎትን ሓለፍቲ ከምኡን ሰብ ሃብቲ ዝኾኑ ዜጋታት ንኽቐይድ ከም ማእከላይ ምኽንያት ከም ተጠቐመሉ ይዝግለጽ ስርሒት ፎርቶ ኣብ ውሽጢ ሃገር ድሌት ናይ ምግባር ዓቕምን ንለውጢ ከም ዘሎ ዘመስከረ ተበግሶ ተባሂሉ እዩ ዝጥቀስ ናብ ደሴት ላምባዱሳ ናይ ዓዲ ጥልያን ዝኣቱ ኣማዓይት ኤርትራውያን ናይ ኣጻብዕቶም ኣሰር ክህቡን መንነቶም ክስነድን ብመንግስቲ ዝተሃገር ንዝቐርብ ቅድመ ኩነት ዘለዎም ተቃውሞ ዝገልጽ ሰላማዊ ሰልፊ ብ5 ጥሪ ኣካይዶም እቶም ስደተኛታት ናይ ኣጻብዕቶም ኣሰር እንተተወሲዱን መንነቶም እንተተሰኒዱን ናብ ካልኦት ሃገራት ኤውሮፓ ንዝውጥንዎ ጉዕዞ ዝዕንቅጽ ከም ዝኾነ ብምሕባር ነቲ ብመንግስቲ ጥልያን ዝቐርብ ዘሎ ጠለብ ከም ዘይቅበልዎ ኣተሓሳሲቦም እቶም ልዕሊ 200 ዝኾኑ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ዓዲ ጥልያን ክጸንሑ ዘኽእሎም ጸጥታውን ኣገልግሎታውን ውሕስነት ከም ዘይብሎም ብምጥቃስ ነቲ ብመንግስቲ ጥልያን ከም ግዴታ ዝቐርብ ሓደስቲ ስደተኛታት ኣሰር ኣጻብዕቶም ክህቡ ዝጠልብ ኣሰራርሓ ከም ዝቃወሙ ኣረዲኦም ኤውሮፓዊ ሕብረት ብዝተሓላለፈ ተሪር ምዃኑ ዝንገረሉ መምርሒ መሰረት ማእከላይ ባሕሪ ሰንጢቖም ናብ ኣህጉር ኤውሮፓ ዝኣቱ ስደተኛታት ፈለማዮም ኣብ ዝረግጽዎ ኤውሮፓዊት ሃገር መንነቶም ክስነድን ናይ ኣጻብዕቶም ኣሰር ክውሰድን እዩ ዝጠለብ ኤርትራውያን ነዚ ጠለብ ዝበቐጥታ ካብ ዝቃወሙን መንነቶም ከይስነድ ዝተፈላለዩ ናይ ምምላእ ሜላታት ካብ ዝተግብሩን ስደተኛታት ከም ዝኾኑ እዮም ሰመዝ ዝትሕብረት ዝወቕሱ ኣብ ዓዲ ጥልያን ኣትዮም ኣሰር ኣጻብዕቶም ዝውሰድ ኤርትራውያን ስደተኛታት ናብ ከም ሸውደን ኖርዌይ ከምኡን ጀርመን ክሰግሩ ኣብ ዝፍትንሉ መንነቶም ዳግም ከይንጸር እሞ ናብ ዓዲ ጥልያን ከይጥረዙ ላዕለዋይ ቀጸላ ከብዲ ኢዶም ብሓዊ ከቃጽሉን ብበላሕቲ ነገራት ክውጉሕዩን ከም ዝረኣዩ ይንገር ኣብ ከተማ ኮለን ጀርመን ኣብ ልዕሊ ስደተኛታት ዓቀባዊ መርገጽ ብዘለዎም ወገናት ሃገር ዝተወደበ ናይ ተቃውሞ ሰልፊ ናብ ጎድነጽ ከም ዝማዕበለ ማዕከናት ዜና ተኸባቢ ኣቃሊሐን እቲ ብ9 ጥሪ ዝተኻየደ ናይ ተቃውሞ ሰልፊ ኣብቶም ኣብ ድሮ 1 ዓመት ኣብ ጎደናታት ከተማ ዝተፈጸሙ ናይ ራስያን ጾታዊ ዓመጻትን ተግባራት ኢድ ከም ዝነበሮም ካብ ዝተለለዩ ልዕሊ 40 ዝኾኑ ገበነኛታት እቶም 22 ስደተኛታት ከም ዝኾኑ ድሕሪ ምግላጽ እዩ ሰልፈኛታት መንግስቶም ንስደተኛታት ከፊትዎ ዘሎም ማዕጾ ከጽብብ ድሕሪ ምጽዋዕ ቻንስለር አንገላ መርከል ተኸተሎ ዘላ ፖሊሲ ቀጥታዊ ዳግም ግምት ክትገብረሉ ኣትሪሮም ተላብዮም ቦቶም ተፈጺሞም ዝበሃሉ ዘሎ ገበና ዝተኸሰ ወይ እውን ዝተጣሰ ኤርትራዊ ከም ዘየለ ዘረድኡ ጸብጻባት ኣብቶም ገበናት ውዒሎም ተባሂሎም ተለልዮም ዘለዉ ስደተኛታት 9 ኣልጀራውያን 8 ሞሮካውያን 5 ኢራናውያን 4 ሶርያውያንን 1 ኢራቃውን ከም ዝኾኑ ኣፍሊጦም እቲ ኣስታት 700 ሰባት ዝተሳተፉ ናይ ተቃውሞ ሰልፊ ብበጊዳ ዝፍለጥ ኣብ ልዕሊ ስደተኛታት ብሓፈሻ ተኸተልቲ ሃይማኖት እስልምና ድማ ብፍላይ ኩትር ጽልኣት ዘለዎም ምንቅስቓስ ተወደበ ምንባሩ ክፍለጥ እንከሎ ኣብ ልዕሊ ስደተኛታት ድሓን ዝኾነ ኣረኣያ ዝጸንሖም ዜጋታት ተሃገሩን ከም ዝተሳተፉ ክርዳእ ተኻኢሉሎ መንግስቲ ሃገር እቲ ናይ ተቃውሞ ሰልፊ ናብ ዘይተደለየ መኣዝን ከይመርሕ ብዝብል ኣስታት 700 ኣባላት ፖሊስ ከም ዘዋፈረ ስዒቡ ኣብ ዝተረኣየ ጎነፅ ሰልፈኛታት ምስ ፖሊስ ካብ ብርክት ዝበሉ ሰባት ኣካላዊ መሃሰይቲ ከም ዝወረዶም ጸብጻባት ይሕብሩ ቻንስለር አንጀላ መርከል ድሕሪ ናይ 9 ጥሪ ሰላማዊ ሰልፊ ምስ ተነሳቱ መርሖ ፖለቲካዊ ሰልፊ ተራኺባ ኣብ ዝተዘራረበትሉ መንግስቲ ንስደተኛታት ክሪኦ ዝጸንሐ ክፉትነት ከኽርር ከም ዝኾነ ኣነጺራላ ኣብ ድሮ 1 ዓመት ልዕሊ 200 ደቂ ኣንስትዮ ኣብ ጎደናታት ኮለን ከም ዝተዘረፋን ጾታዊ በደላት ከም ዝወረደን ዝሓበረ መምሕዳርታ ከተማ እቲ ኩነታት ንህዝብን መንግስትን ኣብ ውሽጢ ዓመት 2015 ጥራይ ልዕሊ 1 ሚልዮን ስደተኛታት ተቐቢላ ዘላ ጀርመን ናብ ኣሰካፍ ኣንፈት ከየምርሖም ተሰጊኡ ከም ዘሎ ኣገንዚቦም መንግስቲ እስራኤል ኣብ ሃገሩ ዝርከቡ ኣፍሪቃውያን ስደተኛታት ዓቕሎም ኣጥቢቦም ክወጽሉ ዝገብሮ ዘሎ ጻዕርታት ይቐጽሎም ምህላው ተገሊጹ ከም ኣካል ናይዚ ኣብ ሃገርና ናይ ቁጠባ ጠለብ ሓቲቶም ዛጊት ጉዳዮም ንኣዋርሕ ናብ ዘይተረኣየ ቁጽሪ ስደተኛታት ልዕሊ 10,000 ከም ዝኾነ ዘመልከቱ ጸብጻባት ንጠለብ ሓተት ዕቁባት እተጻርን ውሳነ እትህብን ኮሚቴ ንልዕሊ 6 ኣዋርሕ ስራሕ ደው ኣቢላ ከም ዘላ ኣረድዮም
نتاركب بقطة مس منستر فتح زخانة كوميتة زمرح زنبر أبو منبر سرحو وديو كاب زحل فورح سنة 2015 كاب حلافنته 5 عليه أبو منبر أبزي هالولو بوكلت منستر فتح كنقطع زنبر نتفتات كوميتة زاغي سلا زي تبارا بردما طلبات عوبا سدتنياتات قداي من محداراو بادو شاخوين مهلاو كفلة تخيل له منغسي أبتو قداي عتوبنتو زي مرأيو أبلع لسدتنياتات زلوة تأبيب أتح حزان زنت إرتم حتى عوبات تسفاسينهم كاب هاجور هو تزلهم طموح كون مقبار زعلم خمس خناز حبرو تحلق سدتنياتات إتانت طلبات حتى عوبات تتصنع كوميتة سرحة بقرطف نخجمر نقسون يخون تبقسو خوسة زي مرأيو دما ناتو نت أبراء كم تخونه يتحساسبو أوشت 2015 نابت هاجر وقعوا عوبا كاب تطلبوا 2400 إيرتراويين سدتنياتات 4 سبات رايت طلبهم أون تاو ملاش كم توهبو يذكر أب إسرائيل أستات 24 إيرتراويين سدتنياتات كم زركبو سندات منستر وشت أو قدات هاجر يحبرو منقستات هاجرات أوروبانتهم زبيتاو جهساتن عقرقرن كبيدوهم ناب هاجراتهم زوحد زلو سدتنياتات رراهن عوبان كيكالو رئيس ليك أنا باباسات كاثوليكات بيت كريستيان أبونا فرانسيس تمعتينو أب كتما كولن ناي جيرمان عبد الرحادش عمد نستفت أمو سدتنياتات تخافيلهم مهم زخونو زتنقرلهم قبناتن راسيان تقطعو عمداتن تختيلو أب إوروبا أنصار سدتنياتات كزاي جمير زولو تسأل زسكفهم إتهم رئيس ليك أنا باباسات بعصرت حدا تقري أب زهابو مقلتي هاجرات أوروبا بوحزن تلوان سدتنياتات كيتسنفا نسب أو ندو زبلو متكلات كوت أرات الأبيوم كم ماكلاي مبرا أهجر أفريقيا نبتة أهجر زوحدو زلوا سدتنياتات إتما بهاجرهم استقفعوا زت أميو زتجرفون زتربشون كم تخانو مجنزاب كجدس يزبلوا رئيس ليك أنا باباسات كاثوليكا بيت كريستيان أبونا فرانسيس منقصات أوروبا نزحق فليت أم قبل على سدتنياتات زلهم الرأيان أتحزان كيطلبوا أتحساسيبهم أب كتما كلنا جيرمان عبد الرحادش عمتها بستفت أم جبنات لعل عسرة زخون سدتنياتات كم تساتفون دحر مقلاتو أب كتما أنصار سدتنياتات زنت قلت أومو كيني كالوت كتمات جيرمان ناب كالوت هاجرات أوروبا كلحم كم زخالي زمت زلو ناي كتما كلن فتس أمينة أب قداي سدتنياتات كفت مرحا كتكتل زت أنحي تشانسلر أنجلا ميركل تأمتا كتكير كأسي بخم زلو زحبور تأبطابات بزيكازن نزت أمتتهم قبل على سدتنيا كتر زت أنحو كالوت منقستات تاغور زاخرر كم زخونيهم زتنبهو أهجر أوروبا ودحر كالأكينات عالم رئيتو بزيت فلت وحز سدتنياتات تتقرع كم زلا فلت كوينو إذا فترة أن قداي سدتنياتات أب زمول كتب بوليسيتات منقصة هاجر رؤي مكيارات يمزقب كم زلويو سنقر زخبركن سمعتنا كابز حالف قدام كسابلهم سنبتا بإيرتراز تخصو ويني إيرتراز ملكوتو زبان زبيتان فتس أميتات زقربلو مدب سمونا فتس أميتات أبز زازي منالونا مسترف مدباتنا مكتتالكم بخبر عدم حق خي مصل مستدقاقم يكي مصل مستدقاقم تورقن النواين بيتو زملاء حول مينو قراس زخلقو حلنا خبيرو
نسقى زملخي تكال جزير كبنا يبلكي حنخي نجم كم سبورا قرا حي تفترن نخعبو بدلو ما حبي سعانا نقو كاب كله تفترو مريتو زاخذو نعخ سكيموكا عطا جزير دمسا علبو سبح ما قالو يما خملو جزير حاسمو نالس يما رلالو حبب الجزير أفوح تمو ود سبز بدلو هاي تسكم لعلي صعنت كامل جنزب عقميتو بيتا بوي معقل أبحق تسقيتو تتخذ حواتو زي باللهم مطللي بيتو متحرجو بسرعات فعلي زخول لو فتينو سخخن كيبلي تكال يزير كيبنا يبن المحلة يزير تزارب انت قربلو سبق عقاق مغني نايت تقبلو بعدي تخون مهبئي آدم لو مسكر عطا وطايو وين أبقدا لعلي صعنت كامل جنزب عقميتو بيتا بوي معقل أبحق تسقيتو تتخذ حواتو زي باللهم مطللي بيتو متحرجو بسرعات فعلي زخول لو فتينو سخخن كيبلي تكال يزير كيبنا يبن المحلة جزير تزارب انت قربلو سبق عقاق مغني نايت تقبلو بعدي تخون مهبئي آدم لو مسكر عطا وطايو وين أبقدا واي قدفو بلنا قزيي حلافي الدنيا أدا زحطر أمري أدا قدفو هبوكو وخابكم إلو فتاري بلنا مري هبوكو وخابكم إلو فتاري بلنا مري هبوكو وخابكم إلو فتاري بلنا مري قتلو صغر مدمنا قرعت بهالي كبرات سمعتي نبت مدب قرعت بهلي أخبرتو سلامتنا أبزل لهم مرحو انقربان انت لا وش هاجرون وطعم بمهان نمدباتنا نمكتتال تدالهم زلهم سمعتنا لمون كم كل جزء تحستو حتى سنبت طبابات سنبت كمون مستمع أرقت من تأميرنا نبهاتكم كنبلينا كساب ميزا زمينا مدمنا خوينو بدحانك أنيلنا نفانوكم مسانا خطان يزعدمكم أدلاويتنا أرابيتنا زمدب أسمرت مدهاني مكتتالكم بخبر عدم عميل تخطاطاليت مدبنا راه حدش كاب جرمن نمدبات قرعت بهالي مسلاتاتن بهيلاتن ليخاتلنا لا مسغانانا العلي رهوا تساتفخي ايقدل
ጽምዋ ማለት ብተመስጦ ጽቡቕ ነገር ምፍላጥን ምስትውዓልን እኳ እንተኾነ ዘይምፍላጥ ግን ዕውረት እዩ በቲ ዘለዎ ዓጊቡ ተመስገን ዝብል ሃብታም እዩ ኣብዛ ምድሪ ኩሉ ነገር ስለ ዝሓልፍ ክትረክብ ከለኻሲ ካብ መጠን ንላዕሊ ዳ ኣይትተሓጎስ ክትስእን ከለኻ ድማ ኣዚኻ ኣይተማረር ኣብ ማእከል ዓብ ፈተና ኣብ ረግረግ ሽግር ዓብ ዕድል ተነቢሩልካ ስለ ዝህሉ ቀንዓ ደኣ ቁሕበል እቲ ዝዓበየ ክብረትና እቲ ዝመቀረ ዓወትና ዘይምውዳእና ዘይኮነስ ብመጠንቲ ዝወደቕናዮ ዘይምትንሳእናዩ ገዛ ርእስኻ ንምኽባር ምስ ጥዑይን ቁኑዕን ሰብ ተመሓዞ ካብ ምስ ሕማቕ ሰብ ምትዕርራህ ግን ጽሞ ይበልጥ دقيمنا مسغانانا تقبلي راهو حدش كاب جرمن تساتفوخي أيقدلنا حتى سنبت نلومي نحطو سنبت التخوننا تخطاطا المدبنا ودقين دع بزبل قتلسم كابيت مرت سنكينات ماي حبار بمنقد فيسبوك سلأخلنا ودقين دع سلتي تساتفوخا أخبرتاو مسغانانا تقبل أبقت ألون تساتف النتكا كنتبينا شمت نزفلتو يخبدو حتى دومي شمت نزفلتو يخبدو كموترو ملس مملا مولا حسابنا إذا حتى أم ززام مدبنا يكنحبر كساب شعو ببزلهمو قميتكمن ملس عرخيبكمن كتقنحو تسفانا العليو نفاس عدي فصاي زيامي ጭናስ መራሕ ሒዝካ ምጻእ እንደሎሚ ኣንታ ሰማይ ዓደይ ሓዛል ደበና ከመይ ኣሎ መልክዕ ምስሊ ወዛሃ ኣስመራ ሰማየ ሰማየ ሰማይ ወፍሎ ሕድሮ ሌታን ወዛሃን እምበር ሰላስ ብሳያሉ Asmeraye smera Asmeraye smera Asmera ulela Dekayt belala Asmeraye smera Asmeraye smera Asmerino bella Nafi qalla كم بركت نافق كميلاخت كنو أسمرا دوس مرا بزي أزمارينو صادق ايتبن ايوان كيزر يوم سمعتك وهامت كاب زبان رزت يبرار اللون سدت نسيت أسمرا نربحت النربحان إذنا الطوفان مقرح عطلنا في القطان جزي قرهي حدرا أساس ردن بخران لسهم اسمرا تكعي دمبه كرات إبا زيت تبوهلك زيت حقنا تبا تسفان تامانا لو عزقلاي عقلي نوانا نقوسان سبن مراخن أنت نفاس عدي فصاي زيامي
ውሽጥናስ ምራሕ ሒዝካምፃ እንደሎሚ አንታ ሰማይ ዓደይ ሓዛል ደብና ከመይ ኣሎ መልክዕ ምስሊ ወዛ ኣስመራ ሰማየ ሰማየ ሰማይ ወትሎ ሕድሮ ሌታን ወዛሃን እምበር ሰላስ ብሳያሉ አስመራዬ አስመራ አስመራዬ አስመራ አስመራ ምጭውቲ ደቀይ ትበላላ አስመራዬ አስመራ አስመራዬ አስመራ አስመሪኖ ቤላ ናፊቃላ ይልማ ሓቃም በርክት ናፍቅ ነሚላኽት ክኖ አስመራ ዶ አስመራ ብዘ አዝማሪኖ ስሕው ዘመን ጽይራስ ንሕርያን ንዝርያን ካልእ ዓቕልን ምቕልዕ ጫን ግዜን ግዜ ግዜ ገርቢ እዋን መካየሒ ፀቅጢ ፀቅጢ ደንበ ደንበ ግራት ጢባ ዘይከጠወልቅዐ ዘይተሓፍነ ፀባ ተስፋን ፃማናሎ ኣብዚ ቓላይ ዓቕሊ ንዋናን ንጓሳን ሰብን ራኽን ኣስመራ ክርባዕተ ንርባዕተን ንርባዓን እዝናን ድኳን ማዕረፍ ዓቕላና ፍልኮታን ግዜ ግዜ ገርሂ ሓደራ ሓደራ ሕሳስ ብድን ቦኽራን ንብንሶም መስመራ ፀቅጢ ፀቅጢ ደንበ ደንበ ግራት ጢባ ዘይተጠወልቅዐ ዘይተሓፍነ ፀባ ተስፋን ፃማናሎ ኣብዚ ቓላይ ዓቕሊ ንዋናን ንጓሳን ሰብን ጥበባት ሰንበት ኣብ ሓቀኛ ዛንታ ዝተመርኮሰት ዛንታ ርዝነት ቃል ኪዳን ደራሲት ሰማይት ሃብቶም ቀዳማይ ክፋል ኣብ መፍረቕ 80ታት ኣብ ኣስመራ 4 ኣስመራ ተወሊደ ዛዕበኹየ ኣብ መንጎ 3 ኣወዳት ሓንቲ ጓል ኣንስተይቲ ብምዃነይ ዓባየይ ትምኒት ዝብል ስም ከም ዘውፃትለይ ስድራ የዕልሉን እዮም ብኹሪ ገዛና ቴድሮስ ኣባል ቀዳማይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ኮይኑ ኣብ ቀዳማይ ወራር ኣብ እግሪ መኸል ተሰውዩ መስዋዕቲ ቴድሮስ ሓወይ ንኹላታት ስድራ ኣብ ክትጾሮ ዘይትኽእል ከቢድ ሓዘን ኣእቲዋዩ ኣደይ ንቴድሮስ ሓወይ ብስሙ ዘይኮነ ሕልፊ እናበለትያ እትጽውዖ ሓንቲ መዓልቲ ዋላ ኸማን ከም ገለ ግሪ ሂላ ቴድሮስ ትብል ቃል ኣውፅኣ ኣይትፈልጥን ኣቦይ ከዓ እሞ እዚ ምርኩሰይ እዚ ዓንደይ ዳዕሮ ቤት ይዝብሎ ቴድሮስ ሓወይ ኪንዮ ኣብ ገዛና ብጎረባብትናን መታዓቢትናን ፍትውን ምእዙዝን ስለ ዝነበረ ኣብ ጎረቤትና ዝነበራ ነብሰን ይምሓረን ወይዘሮ ንግስቲ ቴድሮስን ኣብርሃም ወደይን ወዲኦም ተጸንሑኒ ሓቂ ሓሽ ንቴድሮስ መልዓልክን ዝብላ በዚ ኸኣ ገዛና መስዋዕቲ ቴድሮስ ክሳብ ዝሕጂ ሰዓት ክቕበሉ ይከኣሉን ከይወለደ ከይዘመደ ብሓደ ብስሙ ዝፅዋዕ ከይገደፈ ባሕልፊ ወደይ ብላሽ ጠፊኡ እያ ትብል ኣደይ በዚ ኸኣ ኣነን ስምዖን ሓወይን ስለ ዝኾንና እሞ ኸ ኣነ ሓንቲ ምስ ምዃነይ ገና ተምሃሪት ናይ ካልኣይ ደረጃ ክፍሊ እንከይዛዘምኩ ክትወልደልና ክትዘምደልና ብምባል ኣብ ወርሒ ጥሪ ናይ 2012 ተመርዐ በዓል ቤተይ ኣባል ሳልሳይ ዙር ኣባል ከቢድ ብረት ብምዃን ኣብ ዓሰብ ንኣስታ 7 ዓመት ኣብኡ ስለ ዝነበረ ዋላ እኳ ደቂ ገዛውቲ እንተኾንና ዕሙቕ ዝበለ ፍልጠት ኣይነበረናን
ስድራይን ስድሩኡን ግርም ዝኾነ ፍልጠት ስለ ዝነበሮም ግን ከም ሓደስቲ ፍሉጣት ኣይነበርናን ሓቂ ሓይሽ ግን ኣይጸላእኩዎም ሕጽኖት 45 መዓልቲ ድሕሪ ምሕጻና ኸዓ ካብ ኣሃድኡ ፍሉይ ተዓሊም ስለ ዘሎ ኣብ ውሽጢ ሰሙን ኣብ ቦታኻ ክትርከብ ኣለካ ስለ ዝተባሃለ ኣይ ዝበሉኻ ግበረሎም ወይ ከዓ ዓዶም ግደፈሎም ኮይኑዎ ድሕሪ 45 መዓልቲ ሕጽኖት ናብ ቦትኡ ክሊማ ሓሰብ ከደ ኣይጸናሕኩናን እውን ከም ንቡር ሙሉሰት ብዝብል ባህላዊ ጸዋዋዓ ተመሊሰ ምስ ስድራይ ክነብር ጀሚረ ምስ በዓል ቤተይ ምስ ዝነበረ ዳሓቂ ቦታ ምርኻብና ብቴሌፎን ጥራይ ዝነበረ ስድራይ ውላድና ክሪኡ ባህግን ድሌትን ስለ ዝነበሮም ከዓ ኣቦይ ኩሉ ግዜ ሓንቲ ቃል እደጋግም ነበረ ትምኒት ጓለይ ዕድመ ጓል ከያድዩ ንሓለፍትኻ ዕረት ትፍቂድካ ምፃን ደበልዮ ብሓደ ኣፊቱ መዓዝ ተረኺብኩም ዳኢኹም እሞ ፍረብርክኹም ክትርዩ ንዕባ ሓዲኡ ግበሪ ቴድሮስ ሓውኺ ብዘይ ዝኾነ መፀውዒ ንዕራርብኡ ኸይዱ ንዕንሳ ኸዓ ሕሰቡሉ ሓዘና ኸዓ ደብስዮ ኣቦይ ነዛ ቃል ክብላን ከሎ ኣብ ውሽጠይ ዝወረና ሓዘን ከም እሾኽ ይዝወግኣኒ ይሕናቕኖ ክምልስ ኣይክእልን ብፍላይ ከዓ ቴድሮስ ሓውኺ ብዘይ ዝኾነ መፀውዒ ንዕራርብኡ ኸይዱ እትብል ቃል ክሰምዓን ከለኹ ጓህየይ ተደራሪቡ የሳቕየኒ ውሽጣዊ ስምዒተይ በታ እንኮ ነብዓተይ ክገልጾ ፍትን ክገብሮ ዝኽእል ነገር ድሩስ ስለ ዝኾነኒ ከዓ ኣዝዩ ይሓዝን እጉሂ ውሽጠይ ይቃጸል ኣደይ ብወገና ኣቦይ ነዛ ሙሉእ ሓሳብ ናይ ዛርእስቲ እንተልዒሉ መፍቶታ እያ ትረክብ ሓቆም እዮም ኣቦኺ ዕድመ ጓል ኣንስተይቲ ከም ቆፅሊ ረጋፍ እዩ ሕልፊ ሕጂ ዶ ረኽቦ ኣይርከብን ከመይ ኣቢልና ሕጂ ከዓ ንስኺ ኣፍቂድካ ምጻብል እዮ ወይለከይ እቶም ይሕለቕትስ ንዓ መርዓትካ ገዲፍካ መጺኻ ዘይብሉ እኳ ንቡር ከም መርዓት ሕጹመ ዘይተሓጸንኩም ታዕልም ቢሎም ኣሻብ ዝወሰድዎ ብሓደ ኣፊቱ ኣብ ናይ ዕምቀት ሓሳብ ተሸሚነ እንታይ ክምልሰሎም ይዝጠፍኣኒ በዓል ቤተይ ዕረፍቲ ሓቲቱ ክመጽእ ከም ዝሓስብ ብቐጻሊ ዝሕብረኒ ትምኒት ሓፍተይ ነብስና ኣብ ዘይንውንና ግዜ በፂሕና ነልኩኹም ኢኹም ትኾኑ ይብሉን ኣለዉ ወላ ሕጂ ግን ሞሊኣ ክመጽእ ይሓስብ ኣለኹ በለኒ በዓል ቤተይ ድሕሪ ናይ 45 መዓልቲ ሕጽኖትና 1 ዓመትን 3 ወርሕን ኮይኑ ኣፍቂዱ ከብዶ ይመጽእ በቲ ስድራይ መዓልታዊ ከም ጸሎተ ዳዊት ዝደጋግምዎ ምጻእ እንደበልዮ እትብል ቃልን በቲ ከዓ በዓል ቤተይ ዋላ ሞሊኣ ክመጽእ ንዝብላ ክልተ ሓሳባት ነናይ በይኖም ሰባት ኣረኣያታት ንሓሰብኩ ንበይነይ ህልም እብል ኣብ ውሳነ መን ከኣቱ ክርዕም ከዓ ላዕለን ታሕተን ኣብ ምባል ይኣቱ ንበይነይ ከዓ ኣብ ናይ ሓሳብ መሳልል ይወርድን ይደይብን ቀዳማይ ክፋል ሓቀኛ ዛንታ ርዝነት ቃል ኪዳን ኣብ ዝተዛዚማላ ካልኣይ ክፋል ኣብ ዝመጽእ ሰንበት ተኸታተሉ ምስትምቓር ግጥሚ ግጥሚ ልዕሊ ብዝበለጸን ዝተረኣቐን መሳጥ ብዝኾነ መንገዲ ሓሳባትካ ትገልጸሉ ትኽእል ዓውዲ ስነ ጥበብ እዩ ስለ ዝኾነ ኸኣዩ ደቂ ሰባት ንግጥሚ ብዝተፈላለየ መልክዓቱ ክጥቀሙሉ ዝረኣዩ እምበኣር ከስ ንሎሚ ኣብ ምስትምቓር ግጥሚ ንግጥሚ መለስ ዓለም ከነቕርብ ኢና ሓቢርና ነስተማቕራ
حدرخا ودسو قست حدري أبو خاز فطرق عزو نفتنا بحيلي ملكوت كتحزو أتيها مبصعة نفسن حلنا ناب عردن كتعا انت يمو حلنا مس حيلا سقا بسحلة ترتيعا تقادي موك ساركا كاراسيت أونتي سلا كبر علامات قبلكا مسواتي كوينكا زماتي أزيزو اللو حبري هوات مسك أمامو كين بركاس موت كوين ترقمو بل حدرخا مسرخب كايون وبوخا كمتي أم مدر زيت عمو متانا بسفرؤه كي حاسمو كي تنقريخا دحرت الليتي كم زبرقت المات دحرت الشجر كم زتولد معات كي تنقريخا دحرت الليتي كم زبرقت المات دحرت الشجر كم زتولد معات ملس علم زخبركم سمعتنا حتى سنبت مملا مول حسابنا يمسلا ان من لسلو جزي اخيلو لو نمزخار اتا حتى تقماي شمت نزفلطو يخبدو نمول حساب كن مسن دلخا بخمس ساعات يملا شمت نزفلطو يخبدو نزيفلطو يعبد بدو ملسخ دقمي شمت نزفلطو يخبدو نزي فلطو يعبد بدو زخبركم سمعتنا نلومي أدالينا يزنبرنا تحسو زخساب حجي ختكاتاتلو تصلحكو بينيرو أبزمت أصومون بخان مدبي مرهامنا كساب شعو سلام زسوفونا أنا نخلاتنا جديد حلوة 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 نفاس زي الخرة حداس بحداسة ماي زي حلفة والقزان اندي خي زي توصدد ورحن دي خسخي عود ماي صلالة لسنا يدوكي حسكا زي الكبر جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة أنتيك أنت سسنا بلي سمخ صحابي قاعد ينتخي أبزي زمع بلي كأنا نايدم تخي دس نسان إذني جديد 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 نعنا ينساوي نفاس وساس علال تمتسى دحري وزو سقب نفتنو خمي كمي كم زمسل كمي كم زمسل جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة مسمس بلي بحر تصحي برا محواز وزيد ملكعك اندي معبد تميت كازي بدا جديد قربني لبغي خابني السبع يكونكن مريم كاي تقوني جديد حلوة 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 نفاس زي الخرة حداس بحداسة ماي زي حلفة والقزان اندي خي زي توصدد ورحن دي خسخي عود ماي صلالة لسنا يدوكي حسكا زي الكغة جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة أنتيك أنت سسنا بلي سمخ صحابي قاعد ينتخي
جديد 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 نعناي نزاور نفاس وساس علال تمزة دحري وزسقب نفتنو خمي كمي كم زمسل كمي كم زمسل جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة مسمس بلي بحر تصحي برا محواز وزيد ملكعك عندي معبد تميت كازي ودا جديد قربني لبغي خابني السبع يكونكن مريم كاي تخوني جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة لا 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 بدحريخ عالم تالوا بكل سبل تخي كم خادا بكل سبل تخي كم خادا جديد حلوة حلوة لبي نغنغ بلد تلهيت جماميرة جديد حلوة حلوة ترزنا يتصبقات شافنا يتقنبا جديد حلوة انديخي نقص وويزريت وناجو جديد حلوة انديخي قيح متصافنا عقل تداليو كيلو نقدمي تمتي حدرا سبات كي تري كي موتخي مستاق منكخي جديد حلوة حلوة جديد حلوة جديد حلوة حلوة جديد حلوة مثل صحي أباقا محرابا زوار كنن يمان تسيقام قم دحكني أبيتا قماتان كم زناتي زي رخب عدام جديد حلوة قوقو حس ما يزن حسا تمت كفولو يا تمامات لبخ حيزة لب يا زمامات جديد حلوة مس فقر همومات لا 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 حلوة بدحريخ عالم تالوا بكل سبل تخي كم خادا بكل سبل تخي كم خادا جديد حلوة حلوة لبي نغنغ بلد تلهيت جماميرة جديد حلوة حلوة ترزنا يتصبقات شافنا يتقنبا جديد حلوة انديخي نقص وويزريت وناجو جديد حلوة انديخي قيح متصافنا عقل تداليو كيلو نقدمي تمتي حدرا سبات كي تري كي موتخي مستاق منكخي جديد حلوة حلوة جديد حلوة جديد حلوة حلوة جديد حلوة جديد حلوة مثل صحي أباقا محرابا زوار كنن يمان تسيقام قم دحكني أبيتا قماتان كم زناتي زي رخب عدام جديد حلوة قوقو حس ما يزن حسا تمت كفولو يا تمامات لبخ حيزة لب يا زمامات جديد حلوة مس فقر غمومات حلوة بدحريخ عالم تالوا بكل سبل تخي كم خادا بكل سبل تخي كم خادا جديد حلوة حلوة لبي نغنغ بلد تلهيت جماميرة جديد حلوة حلوة ترزنا يتصبقات شافنا يتقنبا جديد حلوة انديخي نقص وويزريت وناجو جديد زخبركم سمعتنا لهم زدلنا مدبات أبزي فتسام سلتم كتالكم أزينا نمسكن سلام